ولكن
الذي رقمنا يتزيد وبالعدو وكتاب دار ورد وقل لي قد نتفع من أي شرط في بقر نبوك يوارك وقل لي وين يتدبور نيك جلد كن ورد في يبر نبور نيك مستلع كن خلق ورد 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 مقلد نبع ويأك مرد لقوة باب خلق نبي صلى الله عليه وسلم يقول خالد بن مكجون دمر مجد بن مرد وكيل ولد ولم يكن مرد من جوار لكم اي مدار في المجد اي الاسلام لبن الاجيب نافل الى بيت من الديور الى البحي ويكرم فاين مو نيجو كده اي الاسلام وكنا جي موي في اجيب ورام كل dawara nek mo xamne ya kenn dawara am gattal am man man ko xamne dina ko yeggal makka dina ko yeggal ci fere bi nga xamne ci lañuy yaamu ni yalla moy ci lañuy defé moy ci lañu am dal kat man ci nga xamne man dal dina ko moy ci mo def tay na ko warna am yu ko warna am yu ko yaraw dëgg yi ñëw ko na am mu wax subhanallahu mu wax ne ko ñu woo ñu woo lu la kon nak yëppal bi mu koy sen ko moy da ko wara ne ci yëppal te ko la xamne moy ñuy ñu dess ci ginaaw ko mu ngalé ak jabo tam ñu dess ginaaw ko xamne ay na ay borom kon la ci dess ko bu lañuy xor ak yëppal da xamne dina ko yëngu leer ak mag yakkat do karata do gamne day far ay barka yu bari bari nga xamne ci bu ko yalla na mo lay melne ay bir do ko ci dalam mo ben barka mo ko yeli ni nak tabe am la ay shafi ba ko ne mo bin wer moy ni ko ka tebe da ko ci yamo lay tax ko ci wer yu nek ni mo ko wa ko de ci cheikh makka rek ko mo dem nam ja xal ken do ko nan wol ndax yalla def ko mandat ken ngir xal ay na ko na ay kom fi na ko ne yeen ci ra moy ni ni ci ko ak ma ne mu deme dox ci gel de sofa ak borom na won mu deme la ko ko de ci arafa wala ak bu yeen li ni ko ko ni ta da moy yu wol ta do ko mo dem yi na ñen di ko ci baye ben na ko ayam dari na yakku te mo ko de dara baye am na yi ay ko xam ne waral na ci bokk mo war ko ko def baye yi mu ben bu ci baye yi ni ko wara def moy mu ko dara da dina yi am am xar lo moy ni moy dara ka ni ben ni mu war ni xam ne mu ci yese ma ko ni koy wara ko to ko to mu war da ba ni yop ci ya dok yi ni dok dinaaw dem sa ba dem marwa asfa ak ñaari rakka yoy nga xamne ci lay dem ci makam ibrahim ak taxo nga xamne dina ko taxaw ko lay dem mustalifa war na la sa fanan ko fay fanan ñen di fan yi ngeen mustali ñen di jëmel ak waji ni muy waji ci karo wala mo wakko ak talbiya bi ni ci wa ma ta bay Allah wa la bay ta bay ta la ci wa yo yu wa ka ñak son lepp lu nga xamne masjid ñaw na ko ak ni haram bi nga xamne arba lu ñu ko def ci wéré bi yoy nga xamne bo xamne ñu ne kam la bay def yi nak mu ci bay te ñun bu lay ay ñak lu dina ko dafa yalla yalla yombal ak ci bepp bu ci jaay yalla yalla mo ne seen yeb di baax mo ne seen yeb bismillahirrahmanirrahim alhamdulillahi nahmaduhu wa nasta'inuhu wa na'udhu billahi min shururi anfusina wa sayyiati a'malina man yahdihillahu fala mudilla lahu wa man yudlil fala hadiya lahu واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ادى الامانه وما
وبلغ الرسالة وتركنا على حجة الوجه وأكلم وأكلها لها لا يزيد عن ذلك إلا ذلك عادة الواضحين. أما بعد عباد الله، في هذا الشهر الكريم ذي الكعبة خير ما يمكن تذكيره هو أن الله قد فرض الحج على كل مسلم ومسلمة استطاع إليه سبيلا، لقوله تعالى: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وقول الرسول صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس: شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله، وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان وعتق الباب. وهو فرق مرة في العمر لقوله صلى الله عليه وسلم: الحج مرة فمن زاد فهو تطوع رواه البخاري. فلأنه يستحق تكراره كل خمسة أعوام لقوله صلى الله عليه وسلم فيما يرويه عن ربه عز وجل: إن عبدا صححت له اسمه ووسعت عليه في المعيشة يمضي عليه خمسة أعوام فلم يكن إلي لمحروم رواه البخاري. عباد الله، أما العمرة فهي سنة واجبة لقوله تعالى: وأتموا الحج أفضل عمرة لله. أيها الإخوة في الله، إياكم إليكم من الحكمة في الحج والعمرة، وهي تطهير النفس من أعذار الذنوب لتصبح أهلا لكرامة الله تعالى في الدار الآخرة، لقوله صلى الله عليه وسلم: من حج هذا البيت فلم يرفث ولم يفسق خرج من ذنوبه كيوم ولدته امه. عباد الله، يشترط بالحج شروط وجوب وشروط صحه. اما شروط الوجوب فهي الاسلام فلا يجب على كافر، والبلوغ فلا يجب على صبي، ويصح حجه تلك، وذلك بقول جابر بن عبد الله ان امراه رفعت سقيا الى رسول الله صلى الله عليه وسلم فقالت: يا رسول الله، هل هذا حج؟ قال: نعم، ولك حج. ويجب على الصبي على المحج بعد بلوغه، لان ذلك لا يجزئه عن الفرق، لقوله صلى الله عليه وسلم: أما صبي حج عشر حجج ثم بلغ فعليه حجة الإسلام. ومن شروط وجوب الحج أيضا أن عقده فلا يجب على مجنون، ومنها الحرية فلا يجب على عقد، ومنها القدرة وهي استطاعة الوصول إلى مكة ومواقع النصر مع السلام والصحة والركن المأمون. ولكن الشرط بالذات أن يكون فاضلا عن دينه ونفقته ونفقة عياله. ومن شروط وجوب الحج عباد الله العلم بفرضيته، ومنها وجوب الأمن في الطريق. عباد الله، للحج شروط صحة، وهي زمن، فمن حج في زمن غير زمن الحج فلا حج، والمكان، ومن حج إلى بيت غير البيت الحرام فلا يقبل منه، لأنه حج إلى مكان غير المراد به للحج. وأما أركانه أربعة: الإحرام والسعي بين الصفا والمروة، والوقوف بعرفة والطواف بالإفاضة، فمن ترك واحدا من هذه الأمور فلا حجه ولا ينجب. وأما واجبات الحج فهو كطواف القلوب ووصوله السعيد وركعتين الطواف والنزول في مزدلفة ومبيت ثلاث ليال في منى ورمي الجمار والحلق أو التقصير والتلبية والتجرد من المحيط والإحرام في الميقات فهذه الأمور إن ترك واحدة منها فينكر منها. سهل الله على جميع الحجاج وتقبل الله منا ومنهم سائر الأعمال الصالحة. اللهم انصرنا المستضعفين، واقتلنا الفتى المسلمين، ودمر اعداء اعداء الدين، واجعل اموالهم وذلك قيمه للمسلمين.
رب السلام والعافية للمؤمنين، ونجنا من كل بلاء ورفا وغلا وضاع لمسلمين الوفاء، تخير من جميع ذلك كتب لنا الفقر وبلاد المؤمنين. اللهم لا تدع لنا ذنبا الا غفرته، ولا هما الا فرجته، ولا دينا الا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها يا رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر. أقول قولي هذا وأستغفر